Bonjour à tous et bienvenue sur ma chaîne YouTube. اليوم أعزائي التلاميذ راح نكمل مع سلسلة دروس السنة الثالثة متوسط. هاد المرة راح ندخلوا في لا séquence 2. Alors allons à l'essentiel. Donc واش راح نديروا في la séquence 2 راح نقرا لكم la situation. Donc pour rapporter les événements survenus dans votre collège ou votre quartier, vous allez vous entraîner à produire des titres accrocheurs et des chapeaux résumant ces faits divers. يعني في هذه الوحدة أعزائي التلاميذ رايحين نعرفوا كيفاش نكتبوا le titre et le chapeau. Donc tâche 2, à la fin de cette séquence, tu rédigeras le titre et le chapeau de ton fait divers. يعني نتوما رايحين الآن تكتبوا fait divers وكيفاش تكتبوا الشابو وكيفاش تكتبوا كذلك le titre. Donc هذه فيما يخص الوحدة الثانية la séquence 2. نمروا مباشرة للصفحة 33. Alors la page 33, qu'est-ce qui se passe? Alors قالولنا j'exprime. Donc رايحين نلاحظوا ونقولوا arrêt sur image parlons. Donc l'image هذه راهم عندنا اللي عطاوها لنا مغدار باني le 2 janvier 2018 عطاوها لنا قالوا لنا شوفوها وجاوبونا على الأسئلة الآتية. question numéro bon قبل نقراو العنوان Alger incendie près de la rue de Douche Morad بمعنى حريق قريب من شارع دي دوش مراد. Que vois-tu sur la photo? ماذا تلاحظ في هذه الصورة؟ Quelle information peut-on relever dans le titre؟ يعني واش هي المعلومات اللي ممكن أنه نأخذها من خلال العنوان؟ Question 3. En te basant sur le titre يعني إذا ركزنا على le titre la photo et la source وكذلك الصورة والمصدر dis de quel événement s'agit-il يعني واش هو الحدث اللي رانا نتكلموا عليه et quand est-il a eu lieu يعني وما هو المكان ومتى ما هو المكان ومتى من خلال العنوان الصورة والمصدر يعني راح نقولوا واش هما الأحداث هذه وين صرات ومتى صرات. Numéro 4. Cette information est un accident, une catastrophe naturelle ou bien ان في انسوليت يعني هاد الحادثه او هاد الصوره اللي هي في واش راهي تعبر هل هي عباره عن اكسيدون حادثه او بيان كاتاستروف ناتوريل بمعنى كارثه طبيعيه او بيان ان في انسوليت بمعنى حدث غريب. نمروا للسؤال اللي بعده. Alors la question suivante, construisons à l'oral l'essentiel d'un fait divers à partir des questions du tableau. يعني هذا التابلو رانا شفناه العديد من المرات راح نعمروه من خلال الأجوبة اللي كانت عندنا الأولى يعني حول هذه الحادثة. كوا بمعنى ماذا، كون متى، أو أين، conséquence بمعنى نتائج. نروحوا اللي بعدها. Récapitulons à partir des réponses aux questions de la grille يعني من خلال الإجابات اللي حطيناهم في هذا التابلو. Rapporte oralement à tes camarades يعني راح تقول للأصدقاء نتاعك avec tes propres mots يعني وبكلمتك أنت en une ou deux phrases يعني في جملة أو جملتين l'essentiel de cet événement يعني فقط الأساسيات نتاع هذه الحادثة. C'est-à-dire on va écrire une brève. Donc la dernière des choses je vais plus loin et je donne mon avis يعني راح نعطي الاقتراحات نتاوعي. D'après toi من خلالك أنت quelles pourraient être les causes de cet incendie يعني من خلالك أنت واش هي الأسباب اللي خلات هذا الحادث أو الحريق عفوا يندلع. دونك راح نبداوها comme ça. L'incendie peut être dû يعني الحريق ممكن أنه اندلع بسبب ونحدوا الأسباب. دونك هذه فيما يخص صفحة 33. الآن راح نمروا إلى الإجابة معا. Alors نشوفوا الإجابات مع بعض تبعوا معايا جيدا. Alors في الصورة الأولى قالوا لنا واش راكم تلاحظوا كيفاش نجاوبوا نقولوا sur la photo je vois un véhicule en feu. إذا في الصورة رانا نلاحظوا سيارة راهي تحترق. السؤال رقم 2 قالوا لنا في العنوان واش يمدلنا العنوان والصورة والمصدر واش يوجدونا أو ماذا يعني ما هي المعلومات اللي ناخذوهم من العنوان. Alors dans le titre on apprend qu'un incendie هنالك حريق s'est déclenché يعني اندلع près de la rue de Douche Morad يعني بالقرب من شارع دي دوش مراد à Alger. السؤال رقم 3 قالوا لنا من خلال العنوان والصورة ولا سورس والمصدر واش هي المعلومات اللي نستخرجهم. Alors il s'agit d'un incendie هنالك حريق qui s'est déclenché اندلع non loin de la rue de Douche Morad بمعنى ليس بعيدا على شارع دي دوش مراد à Alger وانت le 2 janvier 2018. Question numéro 4. هذه المعلومة قالوا لنا هل هي accident ولا catastrophe naturelle ou bien un fait insolite. Alors automatiquement cette information est un accident. السؤال اللي بعده نعطيونا هذاك التابلو قالوا لنا عمروه كيما العادة. دونك عندنا كوا إذا واش هي المعلومة اللي نستخرجوها من كوا. إذا كوا عندنا un incendie حريق. quand
اذا كون يعني هنا كي نجيو نشوفو كون متى سيتي لو 2 janvier 2018 où أين près de la rue de Doudiche Mourad les conséquences النتائج un bâtiment et des véhicules ont pris feu يعني هنالك بنايات أو بناية وسيارات تعرضوا للحرق. récapitulons alors واش راح نديرو هنا قلنا من خلال هذا التابلو راح نديرو هاد لا بريف. alors راح تكون هاد لا بريف بالشكل الآتي au cours de la journée de 2 janvier 2018 من خلال يعني الفترة الصباحية le 2 janvier 2018 un incendie حريق s'est déclenché اندلع à Alger في الجزائر العاصمة près de la rue de Doudiche Mourad بالقرب من شارع Doudiche Mourad des véhicules et un bâtiment ont pris feu بمعنى هنالك بنايات وسيارة أو بناية وسيارات تعرضوا للحرق. هذا فيما يخص ريكابيتولون. نمروا الان اللي قال لك اعطيني رايك ما هو سبب الحريق. هنا نجم نقولوا لانسوندي اي بوتيتر دو بمعنى سبب الحريق ممكن ان يكون ان كورون بمعنى تيار كهربائي à l'intérieur d'une habitation بمعنى سببه ممكن أن يكون تيار كهربائي في بناية من البنايات أو كذلك الإجابة اللي بعدها نجم نقولوا l'incendie est peut-être dû يعني سببه la présence d'un mégamal mégamal éteint donc هذا الميغا هو السجائر كي نكملوا السجائر أو كي يكملوا السجائر المدخنين يخلوا يعني قطعه صغيره وهذيك القطعه ما تكونش طفات جيدا دونك نقولوا لا بريزونس دان ميغا مال ايتان دون زون بوبيل يعني رماوها في لا بوبيل وما طفاوهاش مليح دونك هنا تكون سبب الحريق. اعزائي التلاميذ هذا فيما يخص لا سيكونس 2 فيما يخص باج 33 فيما يخص 3 اني موين. جيسبر كو هاد لا فيديو تلقاكم بخير وعلى خير. اكيد راح نكمل المعلومات واكيد راح نخليكم الاجابات مكتوبه في نهايه الفيديو. اذا انتم من جديد في القناه ما تنساوش تابوني وتاكتيفي لا كلوش pour recevoir toutes mes vidéos. Donc je vous aime très très fort. À la prochaine vidéo. Ciao ciao.